رب جو قسم مان مديني جي مير جي اخلاقن تان صدقي وڃان. هڪڙي ڪراڙي ڪافرياڻي هئي، منهنجي سائينء جي پاڙي ۾ رهندي هئي. گهر جي ٻهاري ڏئي گند گڏ ڪري رکندي هئي. جڏهن مديني جو مير لنگهندو هو، اها ڪراڙي ڪافرياڻي گهر جو گند آقا جي مٿئون اڇليندي هئي، گهٽ وڌ به ڳالهائيندي هئي. ان جي روز جو معمول هو. ٻه ٽي ڏينهن گذريا، گاريون به ڪونه هيون، گند به ڪونه هو. مديني جي مير فرمايو، صحابين کي جاچ ته ڪيو، امان ڪراڙي ڪاڏي هلي وئي؟ صحابين عرض ڪيو، قبلا! سائين جن الائي ڇو ٿا پڇن؟ سائين جن فرمايو، مري وئي آ ته مالڪن کي عذر چئي چئونس، بيمار ٿي پئي آ ته بيمار پرسي ڪري چئونس. صحابين عرض ڪيو، قبلا! هوء ته ڪٽي ڪافرياڻي، روز توهان کي تڪليف ڏيندي آ، گند سٽيندي آ، گاريون بڪيندي آ. سائين جن فرمايو، توهان سچ ٿا چئو، ڪافرياڻي به آ، منهنجي دشمنياڻي به آ، پر مان محمد ڪريم جي پاڙيسرياڻي به ته آ. پاڙي وارن جا به حق آهن، توهان وڃي جاچ ڪيو ته اما ڪراڙي ڪاڏي وئي؟ صحابين جاچ ڪئي، اما ڪراڙي بيمار ٿي پئي آ. مديني جو مير پنهنجي غلامن سان گڏجي ان ڪراڙي ڪافرياڻي جي در تي آيو. منهنجي سائينء ان امڙ ڪراڙي کي سڏ ڪيو. ڏڪندڙ هٿن سان هوء دروازي تي آئي. آقا جي چهري انور تي نظر پئي. دهلجي وئي. خبر ناهي پلاند وٺڻ آيا آهن الائي ڇا. ڪراڙي چوڻ لڳي، قبلا! ڪيئن تڪليف ڪئي اٿو؟ منهنجي سائينء فرمايو، اما! ٻه ٽي ڏينهن گذريا، گاريون به ڪونه هيون، گند به ڪونه هو، مان کي ڳڻتي ٿي پئي. امڙ منهنجي الائي ڪاڏي وئي؟ مان پنهنجي ساٿين کي چيم، جاچ ڪري ڇو؟ اگر امڙ مري وئي آ، مالڪن کي عذر چئي چئونس، اگر بيمار ٿي پئي آ، بيمار پرسي ڪري چئونس، امان خبر پئي ته تون بيمار ٿي پئي آن، مان محمد ڪريم پنهنجي ساٿين سان گڏ تنهنجي بيمار پرسي ڪرڻ آيو هان. ڪراڙي ڪافرياڻي چوڻ لڳي، قبلا! مان ته سڄي زندگي توکي ئي ايذايو آ، تون منهنجي در تي منهنجي طبيعت پڇڻ آيو آن. سائين جن فرمايو، هائو امان، اهو تنهنجو اخلاق هو، هي محمد مير جو اخلاق آ.